بزا ياكل تحت كله ياكل تميت ياكل شجر ياكل بزا هراي ياكل طعنا هبلي زخبركم من زخبركن تملكتي يتي بحدش نجر سومي حكمنا قاب زخون وان العلي حزي أكبيت سقم يمزركو أبلع ولدي كم زولوا أبلع لدخنتان مراختم وتن كم زبال أبلع لسقمهم دما خالي سقم توصي خلهم يمزركو بحفشة سوميات عنا إثيوبيا من قصة ورس لزي قبر اللهم حخايم بمقانا زترفنا يدخنت رح يبلو كاو حموش قنبت خلتشان عسى شوعة أمة مرات جميرة دما ناي ما هي ينطق محتوتات عنا سوميا نمن قصة مغرب جميرة ملو زم سمويات عنا استفلال من قدي حتو أطم بدمسي قسمعو ناترأيو من قصة دما دمسي من عفانة يا أسرو من خمزلو يفلت سبيشاليست حكيم زخونة الدكتور مهاليت قعش كافتوم أديس أبا استأثروا سمويات عنا حنتيا دكتور مهاريت نبي بي سي كم زغلصتو منغست ኢትዮጵያ ንሶማያት عنا زلو ورديت اتحازان تحس لزخونه ናብ ካሊ ሃገር ተሰዲዶም ክሰርሑ ከም ተደፋፍኡ እያ ትገልጽ ብዝሓሸ ክፍሊትን اتحازان ሶማሊላንድ ሰሪሓ ከም ዝተመለሰ ዝገለጸት ዶክተር ማህሌት መንግስቲ ኣብ ውሽጢ ዓዲ ክንሰርሕ ምንባር ዘኽእል ክፍሊት ይኽፈለና ክትብል ሓቲታ እያ ሓኻይም ሶማያት عنا ብሰንኪ ትጸገም ርግዓ ኣምሮ ርቤት የለን ድሕር ምባላ ሶማያት عنا ተረጋጊዖም ክሰርሑ መንገድ ምምቻው ይግባእ ክትብል ሓቲታ ኣላ መንግስቲ ንእሽተ ክኸፍለኩም ብውልቀ ከም ድሌትኩም ኣናጣዓምኩም ስርሑ ዝበሎ ሶማያት عنا ናይ ውልቀ ህይወት ከም ዘለና ብምሕባር ኣይትእቱ ሓዳራይ ትግበሩ ኣይትውለዱ ክብለና የብሉን ትብል እዚ ጽራሕ ዝተዛረበት ዶክተር መሃሌት ጉዑሽ ሓሳባ በሚዲያ ቀሪባ ስለ ዝገለጸት ካፍቶም ዝተኣሰሩ ልዕሊ ሚቲ ሶማያት عنا ሓንቲ ኮይናላ حاو دكتور مهاليت قعش زخونة موال تأزازو كم زغلطو دكتور مهاليت أب سوماليلاند تسرح زنبر السرحة وقاريزا قدم خلت عامت ناو هاقرا خم تملست يقلز أب زحلو حديثا وارح دما وليدا قول حدا عامت زي مولو قول عنا عبيت انتن كواخبتن خم تركب يقلز أب بي سي قريبا حسابا بمقلاز أطرحقن من قست فيدرال مسألاتي رخبا لك بزبل كسي كم زأسرا يحبر نمعلتات زاكل تأثير خمس صنحتن تمالقنا أب أرادا مقابعيا بيت فردق قريبا قصرو دحر 12 معلتي خمس توهوا ناب بيت فردق تقرب كم زخونتن يحبر دكتور مهاليت أبايتا زلو حقي بمزرابا ترح منقستي كم زأسرا يزقلز أما حبرا ميدياتاتون فتحين دكتور مهاليت قعش بزبل استفلالي سوات حصوم يقلص اللويم إثيوبيا حد دكتور أورحي 10,000 سيمل ما هيانا توفلو نعسرتا شحات سنحكم زنبرلا هاجر خويا خوينا زلا ننايلومي نابرا كبار مخانو دما حخايم منبار كم تتصقمو دغاغيموم يገልጹለው ኣብ ቀረባ ዋን ኣክሽን ኤድ ዝተባሃለ ትካል ኣብ ዘጽንዖ መጽናዕቲ ሶማያት عنا ብመንግስቲ ዝኽፈሎም ኣታዊ ትሑት ስለ ዝኾነ ስራሕ እናገደፉ ይወጹ ከም ዘለውን ዋና ኣዋን ስራሕ ናይ ምግዳፍ ባህግታቶም እናወሰኸ ከም ዝኾነ ይዝገልጽ التكال بزجورو مصنعتي 95% ሶማያ ሕክምና ኢትዮጵያ ሕጽረትና ወተሕክምና ኣፋውስን ከም ዘለዎ እውን ሓቢሮም እዮም ሕጽረት ገንዘብ ማእኸል ገይሩ ኣብ ዘጽንዖ ሰብ ሞያ ጥዕና ኣታዊኦም እኹል ከም ዘይኮነ ገሊጾም እዮም ብሰንኪ እዚ ድማ 75% ዝኾኑ ሶማያ ጥዕና ናይ ቤተሰብ ቀረብ መጠን ምግቢ ንምቕናስ ከም ዝተገደዱ ተዛሪቦም እዮም كلهم أفت مصنعات استساتفوا زلعلة ጭንቀት ዘለዎም ከም ዝኾነን ዝገለጸት መጽናዕቲ ከ4 እቶም ሰለስተ ድማ ጥዑይ ስራሕን ጥዑይ ናብራን ምስራሕ ምንባርን ከም ዘይከኣሉ ሚዛን ሓልዮም ምንባር ከም ተጸገሙ ይገልጹ እቲ መጽናዕቲ ኢትዮጵያ ብብርካ ሃገር ካብ በጀት ንጥዕና ካብ በጀታ ንጥዕና ዘፈርጥዕና ማለት እዩ 7.1 ሚታው ጥራሕ ከም ዝመደበት ድሕሪ ምሕባር ብብርኪ ዓለም ዝተሓተ በጀት ከም ዝኾነ ይገልጽ እዚ ኩሉ ጸገም ኣብ ክንዲ ምፍታሕ መንግስቲ ኢትዮጵያ ንሶማያ ጥዕና ዝቐርቡ ሕቶ ኣብ ክንዲ መልሲ ምሃብ ብምፍራሕን ብምእሳርን ጸገም ዝፍታሕ መሲሉ ኣሎ እቶም ሶማያ ጥዕና ድማ ክሳብ ሕዚ ሕቶኦም ብዝተፈላለየ መንገዲ ይቐርብለው መንግስቲ ሕቶቶም ሶማያ ብህፁፅ እንተደኣ ዘይፈትሐ ተቀራሪቡ እንተዘይደኣ ተዛትዩ
እቲ ፀገም እናኸበደ ከም ዝኸይድን ዝተፈላለዩ ኣካላት ይገልጹ ኣለዉ። ዝኸበርኩምን ዝኸበርክን ተመልከቲ ዩቲብ ሓድሽ ነገር እዚ ዩቲብ ሳብስክራይብ ክትገብርዎ ከምኡውን ካልኦት ሰባት ንኽሪእዎ ላይክ ሼር ብምግባር ዘለኩም ርእይቶ ድማ ኣብ ኮሜንት ንክትጽሕፉ ኢላዎ ብሳይ ስለ ጸናሕኩም ኣዝየ ዘመስግን።